انبيا کان بعد افضل شان ۾ صديق آ. انبيا کان بعد افضل شان ۾ صديق آ. پهر پهرين پيار جي عنوان ۾ صديق آ. پهر پهرين پيار جي عنوان ۾ صديق آ. انبيا کان بعد افضل شان ۾ صديق آ. پهر پهرين پيار جي عنوان ۾ صديق آ. اوء سڀ کان اول جنهن پڙهيو ڪلمو محمد مير تي. سڀ کان اول جنهن پڙهيو ڪلمو محمد مير تي. مان لکان ڪهڙو بيان هن عشق سهڻي اسير تي. ڪلمي جي اقرار جي اعلان ۾ صديق آ. پهر پهرين پيار جي عنوان ۾ صديق آ. انبيا کان بعد افضل شان ۾ صديق آ. پهر پهرين پيار جي عنوان ۾ صديق آ. ساٿي هجرت جو سچو آهي خليفو يار غار. ساٿي هجرت جو سچو آهي خليفو يار غار. جڳ مڃي ٿو هن سچي صديق کي يار مزار. جڳ مڃي ٿو هن سچي صديق کي يار مزار. رب ڪيو تنهن جو ذڪر قرآن ۾ صديق آ. پهر پهرين پيار جي عنوان ۾ صديق آ. انبيا کان بعد افضل شان ۾ صديق آ. پهر پهرين پيار جي عنوان ۾ صديق آ. آ صحابه جي جماعت ۾ نمبر پهريون صديق آ. آ صحابه جي جماعت ۾ نمبر پهريون صديق. جو سفر ۽ حضر ۾ محبوب عربيء جو رفيق. جو سفر ۽ حضر ۾ محبوب عربيء جو رفيق. ۽ وفاداريء جي هر ميدان ۾ صديق آ. پهر پهرين پيار جي عنوان ۾ صديق آ. نعرہ تڪبير شان محمد مصطفيٰ شان صديق اڪبر صداقت صديق اڪبر نعرہ تڪبير. آ ضرورت خرچ ڪيو ڪجهه مال رب جي راهه ۾. آ ضرورت خرچ ڪيو ڪجهه مال رب جي راهه ۾. هو چيو عربيء آندو سامان هر هڪ چاهه ۾. هو چيو عربيء آندو سامان هر هڪ چاهه ۾. پوء کيئن اصحاب کان سامان ۾ صديق آ. پوء کيئن اصحاب کان سامان ۾ صديق آ. پهر پهرين پيار جي عنوان ۾ صديق آ. جنهن جماعت ثانيء جي 22 تي ڪئي آ وفات. جنهن جماعت ثاني جي 22 تي ڪئي آ وفات. جنهن جماعت ثاني جي 22 تي ڪئي آ وفات. جنهن جماعت ثاني جي 22 تي ڪئي آ وفات. اي محمد راهه تنهن تي آهي عاشق ڪائنات. اي محمد راهه تنهن تي عاشق آهي ڪائنات. مومنن جي سوچ ۽ ايمان ۾ صديق آ. پهر پهرين پيار جي عنوان ۾ صديق آ. پهر پهرين پيار جي عنوان ۾ صديق آ.